السلام علیکم، اسٹوری لائن 360 یک بری پدا من بینش بخش شمارا وش اتک گوشاں۔ مروچی ما وتی پروگرام اسٹوری لائن 360 ءَ گپ و حال کنیں ماہیگیرانی، بلوچستان ءِ ماہیگیرانی خدشہ و تحفظات، بزاں کہ غیر قانونی ٹرالنگ ءِ بابت ءَ۔ ما چاریں کہ گوادر ءِ کش و گری جو سمندری جو آئی ءِ گونا کش و گری علاقیاں، چربندن بہ بی اور یا کہ پسنی اور ماڑہ ءِ نیمگ بہ بیتے، اودے استے غیر قانونی ٹرالنگ ءِ یک پارگی ءَ یک مزنیں گیشی ءِ گندگ ءَ اتکگ۔ پسنی، کلمت اور ماڑہ کہ زراں اودے استے غیر قانونی ٹرالنگ کنگ بوگ ءَ ایں اور اے سلسلے استے ماہیگیر یکوئی استے سراپا احتجاج ءَ، ماہیگیرانی تحفظات و مطالبات کہ استے لوٹ استے کہ غیر قانونی ٹرالنگ گرودار کنگ بہ باں، پرچا کہ چرشی سبب استے جو ماہیگیں آئی ءِ نسل کشی کنگ بوگ ءَ ایں اور اے جو زرے یا بانج کنگ بوگ ءَ ایں۔ بلے شپ ءِ تہاروکی بہ بی یا کہ روچ ءِ رحمانی بہ بی، ما گندے کہ استیں سوشل میڈیا سرا ہم اشی استے بازیں ویڈیو دیما کاینت کہ غیر قانونی ٹرالنگ اے استے یک پاری استے کنگ بوگ ءَ ایں حکومت ءِ دیما، فشریز ڈپارٹمنٹ ءِ دیما، بلے ہچ وڑیں کاروائی گندگ ءَ نئیت۔ انچو کہ فشریز ڈپارٹمنٹ ءِ نیمگا چہ یکوئی بیان دیگ بیتے کہ ما استے باز ایشی خلاف استے ایکشن زورگ بوگ ءَ ایں اور ایشی سر استے ما باز کار کنگ ءَ ایں، ما اقدامات زورگ ءَ ایں۔ لیکن فشریز ڈپارٹمنٹ ءِ چونکہ ماہیگیرانی ہم ہمے گوشگ ءَ کہ فشریز ڈپارٹمنٹ کہ وائڈ نیٹ لانچ آں آیانی استے خلاف آپریشن کنت ءُ آیانی کرا دست رسیت ءُ وائڈ نیٹ لانچ جو بیت ءُ آیانی کرا استے ممنوعہ کہ جال ءَ، بلے چونکہ آ استے بلوچستان ءِ ایدگہ دمگ بہ باں، ڈام سور میانی اے دمگا چہ کاینت ءُ آ ہم استے کہ ممنوعہ جال ءَ، آئی ءِ خلاف ہم آپریشن کنگ بیت ءُ بلے اے جو مزنیں ٹرالر ءَ ایشی ءِ خلاف کس گامگیج زورگا گندگ نہ بوگ ءَ ایں۔ مئے گونا پروگرام اسٹوری لائن 360 ءَ گپ و حال کنگ ءِ واستہ مئے پسنی رپورٹر ساجد نور مارا اپڈیٹ دنت اے حوالے ءَ چی اور آ گوشیت کہ استے غیر قانونی ٹرالنگ چے صورت ءَ انگت تک برجاہ ایں۔ جی ساجد، مارا بگوش، اے وہد ءَ ما شمارا چہ زانگ لوٹیں کہ غیر قانونی ٹرالنگ ءِ آئی ءِ چے صورتحال ءَ اگر ما گپ بکنیں، انچو کہ پسنی، کلمت، گوادر و جیونی و اے دگہ تیاب دپیں دمگاں کہ اودا ٹرالنگ ءِ صورتحال ءِ بابت ءَ چہ شمارا زانگ لوٹیں۔ جی بنش، انچو کہ تو گوشگا ات، غیر قانونی ٹرالنگ ءِ حوالہ ءَ، نوں گمان ہمے بیت کہ بلوچستان ءِ تیاب ءَ درقانونی رنگے ءَ گجا ٹرالنگ ءِ بند کنائینگ حکومت بلوچستان و محکمہ فشریز بلوچستان ءِ وس و واک ءَ چہ ڈن بوتگ۔ زانگ ہمے بیت کہ ٹرالر یا کہ گجا مافیا یا ٹرالر کنوکیں، وائڈ نیٹ کنوکیں لانچانی باپشت ءَ ہما مافیا کہ اوشتاتہ، آ ہمینچو زوراور و طاقتور انت کہ آ نہ حکومت بلوچستان ءِ ہاترا کنت و نہ کہ آ محکمہ فشریز بلوچستان ءِ داشتگیں کارندہانی دیم ءَ ترس و بیم ءِ شکار بیت۔ باید و ایش انت کہ گوادر ءَ حق دو تحریک ءَ غیر قانونی ٹرالنگ ءِ حوالہ ءَ کہ ہما ننداک جتگ ءَ پدا آہانی سرا پولیس ءِ ارش کنگ و کریک ڈاؤن ءَ پد ضلع ءِ تہا ہما کہ جاورحال دیم ءَ اتکگ اتاں، آہاں چہ رند صوبہ سندھ، بلوچستان ءِ سرکار و وفاق ءَ بنشتیں غیر قانونی ٹرالنگ و گجا ءِ گرودار کنگ ءِ واستہ شوربندی بکتیں، بلے پری زوت ءَ بزاں ہمے دو سے ہفتگانی تہا پسنی، چربندن، اورماڑہ، کلمت ءِ تیاب ءَ گجا ٹرالرانی مزنیں رنگے ءَ آیگ، اودا ماہیگ ءِ شکار کنگ ءَ چہ ہمے پدر بیت کہ صوبہ و وفاقی حکومت ہم اے مافیا ءِ دیم ءَ بے بس انت یا پہ زانت آہاں وتی چم بند کتگ انت۔ جی بنش۔ اچھا ساجد، انچو کہ تو مارا مکمل تفصیلی تو مارا اے حوالے ءَ چی سرپدی دئیگ ءَ ات، لیکن ما گندیں انچو کہ گوستگیں بازیں دہک ءَ چی استے غیر قانونی ٹرالنگ کہ ایشی برجاہ، لیکن انو اگر ما بچاریں کہ سیاسی پارٹی، مختلف جو سیاسی پارٹیانی مزاحمت کنگا چی پد استے غیر قانونی جو اے ٹرالنگ اے، آ حکومت ءِ نیمگا چہ ہمے گوشگ بوگ ءَ کہ ما دارگ ءِ آئی ءَ کوشش کنگ ءَ، چونکہ کافی وقت ءَ چہ برجاہ اے اور یک باز کوہنیں جیڑہ اے۔ تو چے گوشئے کہ استے انگت تک کہ مولانا ہدایت الرحمان ءِ کہ دھرنا اے اور مستریں لوٹ آئی ہمشی کہ غیر قانونی ٹرالنگ ہم دارگ بہ بیت، لیکن جو ایشی توکا راستی اے آ برعکس اے۔ شما چے گوشئے کہ استے ایشی بنیادی وجہ چی اے کہ حکومت پرچا قاصر اے ایشانی استے ٹرالر ءِ گرودار کنگا، پرچا کہ حکومت ءِ نیمگا چہ محکمہ فشریز ءِ نیمگا چہ ہرچ وقت اے پیمیں بیان دیما کئیت کہ ما ٹرالر استے دارگ ءِ کوشش کنگ ءَ ایں۔ ہاں، بنش بچا ادا محکمہ فشریز اورماڑہ و پسنی ءَ لہتے روچ پیسر لہتیں وائر نیٹ لانچانی ہلاپ ءَ گامگیج زرتگ ءُ آ دزگیر کتگاں۔ وائر نیٹ لانچ کہ ہما ماہور ءَ استعمال کناں، بلوچستان فشریز آرڈیننس ءِ تہا آہانی سرا پابندی آں ماہورانی سرا۔ وارنٹ لانچ کہ ہرچی ہستیں آ لسبیلہ ڈام، مندرا چہ کایاں، بلوچستان ءِ تیاب دپ ءَ شکار کناں۔ محکمہ فشریز ءَ گوستگیں ہفتگ ءِ تہا آنی ہلاپ ءَ گامگیج زرتگ ات۔ انچو کہ ڈی جی فشریز ءِ گوشگ ہمیش انت کہ ما ٹرالرانی ہلاپ ءَ ہم گامگیج زورگ ءَ ایں، بلے دومی نیمگ ءَ ما ہمے گندیں کہ سوشل میڈیا ءِ تہا ہمے کہ ٹرالر کہ پیداک اَنت بلوچستان ءِ تیاب دپ ءَ، آ مزنیں رنگے ءَ آیانی ویڈیو شنگ اَنت۔ نوں محکمہ، ماہیگیرانی گوشگ ہمیش انت کہ محکمہ فشریز انچو اے وارنٹانی ہلاپ ءَ کہ گامگیج زورگ ءَ انت، آیانی لوٹ ہمیش انت کہ اے ٹرالرانی ہلاپ ءَ ہم محکمہ فشریز ہمے رنگ ءَ گامگیج بزوری۔ بلے گندگ ہمے پیداک انت کہ محکمہ فشریز ٹرالر مافیا ءِ ہلاپ ءَ آ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت کہ آ وڑ استیں آئی را گامگیج زورگ لوٹی۔ جی بنیش۔ اچھا ساجد، انچو کہ تمہارا گوشت استے وائرنیٹ جو لانچ ءَ آیانی خلاف استے محکمہ فشریز کہ گامگیج زورگ ءَ، لیکن ٹرالر ءِ تک آئی رسائی ممکن نہ بوگ ءَ۔ اے وت محکمہ فشریز ءِ سرا سوالیہ نشانے کہ آ وائرنیٹ لانچ ءَ جب داشت کنت تو ٹرالر ءَ پرچا داشت نہ کنت۔ مارا ترا چہ سر اے زانگ لوٹی انچو کہ سندھ ءَ چہ آؤکیں جو رجسٹرڈ لانچ ءَ آیانی کچ و کساس ءِ بارے ءَ ترا چے سرپدی است؟ بنش بچا، انچو شمے دیما ہوں، بلکہ اے رپورٹ گوستگیں روچ ءَ میان استمانی رسانکدر بزاں بی بی سی ءَ یک رپورٹے بلوچستان ءِ تیاب ءَ درقانونی ٹرالنگ ءِ حوالہ ءَ شنگ کتگ ءَ۔ آ رپورٹ ءِ تہا آیاں ہمے گوشتگ ءَ کہ محکمہ فشریز سندھ ءَ رجسٹرڈ ٹرالرانی ہما کہ تعداد ایں، آ 1600 ایں۔ و ہمے ٹرالرانی تہا لہتیں ٹرالر بلوچستان ءِ ہستیں تیاب ءَ کیت ایں درقانونی ٹرالنگ کن۔ بلے اے گپ ءِ تہا ہچ وڑیں راستی نیست ایں، پرچا کہ تو وہدے اودا اے تعداد ءَ کہ معلوم کنے، اودا محکمہ فشریز ءِ مردماں چہ، واکداراں چہ آئی ءِ ریکارڈ ءَ اگاں چارے، تا اودا سال 2012 ءَ، یعنی فشریز سندھ ءَ رجسٹرڈ ٹرالرانی کہ ہما تعداد بوتا، آ 2112 بوتا۔ ہمے وڑا 2016 کہ اودا ہما ٹرالر کہ رجسٹرڈ بوتگاں، آیانی تعداد 2768 بوتا۔ پرے زوتا کہ اودا ہمے ٹرالر کہ رجسٹر اَنت، گوشگ ہمے بی کہ آیانی تعداد 3000 ءَ چہ برز اِنت۔ نوں گندگ ہمے کہ بی بی سی ءِ رپورٹ ءِ تہا کہ ہمے چیز گوشگ بوتگ کہ 1600 رجسٹرڈ ٹرالر اَنت و ہمیشانی تہا لہتیں کیت ایں، بلوچستان ءِ تیاب ءَ درقانونی رنگ ءَ ٹرالنگ کن۔ تو ہمے ظاہر بی آیاں ہمے کوشش کتگ ءَ، جہد کتگ ءَ کہ بلوچستان ءِ ماہیگیر دریاورد کہ ہمروچ آ زھرشانی کناں، آ گوشاں سدانی کچ ءَ ہستیں ٹرالر ادا کایاں، آ درقانونی ٹرالنگ کناں۔ آیاں اے گپ ءَ را کمو مبہم جوڑ کنگ ءِ کوشش کتگ ءَ۔ جی بنیش۔ اچھا، ساجد، مارا انچو بگوش، محکمہ فشریز ءِ تہا ما چارے کہ استے باز مزنیں کساسے ءَ کارندہ موجود ایں، لیکن اشی خلاف ءَ کوئی گامگیج زیرگا تیار نیست ایں۔ شما چے گوشے کہ محکمہ فشریز ءِ کرا ہما دستیاب وسائل نیست اَنت یا کہ آئی ءِ ارادہ ہی نہیں؟ بچا بنیش، محکمہ فشریز ءَ اگہ تو گپ ءَ جنے، محکمہ فشریز و بلوچستان ءِ تہا، بلوچستان ءِ تیاب دپ ءَ یک انچیں محکمہ ئے کہ آئی ءِ سداں کچ ءَ، یعنی آئی ءِ ملازم ءُ کارندہ اَنت۔ او آئی ءِ پدا یک شعبہ ئے کہ آ سیکورٹی ءِ سرا ایں، آئی ءِ کار ہمیش ایں کہ آ دریا ءَ برو درقانونی ہمے ٹرالنگ ءَ بداری، ہمے درقانونی وارنٹ کہ بئیگ ءَ ہمیشی ءَ بداری۔ انچو کہ ما پیسرا گوشگ ءَ اتاں کہ گوستگیں دوئیں سئیں ہفتگانی تہا محکمہ فشریز پسنی و اورماڑہ ءَ وارنٹ لانچانی ہلاپ ءَ کہ انچو گامگیج زرتہ، بظاہر اودگ ءَ ہمے گندگ ءَ کیت کہ وارنٹ لانچ پہ محکمہ فشریز ءِ واستہ سوفٹ ٹارگٹ اَنت، آئی ءِ واستہ آسانیں ہدف اَنت کہ آیاں شری ءِ سرا رو دست جت کن، آیاں گرفتار کت کن۔ باقی کہ ٹرالر مافیا استاں، آ یکدم آئی ءِ واستہ ہارڈ ہم یا بوت کن کہ انچو کہ شما گوشگا ات، ہمے ماہیگیر وقتاً پہ وقتاً ہمے گپ ءَ جناں کہ ما باز برا استیں آ ٹرالر دیستگاں، ٹرالنگ کنگا یاں، گجا جنگا یاں۔ ما محکمہ فشریز ءِ مردمان اطلاع بھی داتہ، بلے آ بروقت اودا سر نہ بوتگاں۔ نوں دومی نیمگا محکمہ فشریز ءِ بازیں افسراں گوں وہدے کہ مئے گپ و تران بی، ما آیاں ہر وقت ہمے جست ءَ کنیں کہ سرکار ءَ ایکریں محکمہ ءَ جوڑ کتہ غیر قانونی ٹرالنگ ءِ دارگ ءِ واستہ، شما بے سوب ئے پرچا؟ آیانی گوشگ اش انت کہ تا وقتی کہ صوبائی سرکار محکمہ فشریز ءَ یک مسلح آرمی ءَ یا مسلح سپاہیانی شکلے نہ داں، آیاں مسلح نہ کن، آیاں فائرنگ کنگ ءِ اختیار نہ داں، اے غیر قانونی ٹرالنگ ہچ وڑا دارگ نہ بی۔ آیانی موقف ہمیش انت۔ جی بنیش۔ باز باز منتوار ساجد نور مارا ٹائم دیگ ءِ واستہ۔ پسنی رپورٹر ساجد نور مارا استے اپڈیٹ دیگ ءَ، مارا سرپدی دیگ ءَ، انچو کہ پسنی ءِ اور آئی ءِ کش گوری دمگاں کہ تیاب دپی دمگاں آودا استے گجا نیٹ اگہ ما بگوشی تو آودا غیر قانونی ٹرالنگ کہ ایشا مزنیں جو ٹرالر ایں اشانی تہا استے گجا نیٹ بہ بنتے، جو کسانیں ہما جو نوک پیدا بیوکیں ماہیگاں آیاں ہم روپا برنت، یعنی کہ پورے زرے روپگ ء اگر ما بگوشی تو آ اے پیمیں جال یوز کننت، کارمرز کننت، جو آئی ء گجا گوشنت، اور اے گجا نیٹ ء استی باز مزنیں پیمانے ء شے یوز کنگ بوگ ء، باز مزنیں کچے استی ٹرالر ء پیداک ء گجا نیٹ ء گونا اور اے دریا ء روپگ ء برگ ء۔ اور بازیں ماہیگیر ء شی سرا وتی ایراد و خدشات دیما آورتگ۔ اگر ہمے رد برجا بہ بی تو زر استی بانج بیتی۔ مئے گونا لائن ء سرا ہمراہداری کنگ ء واستہ سیلانی بلوچ صاحب مئے گونا گپ و حال کن کہ سابق جنرل سیکرٹری ماہیگیر انجمن اورماڑہ ء چہ آئی ء تعلق ایں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز منتوار ٹائم دیگ ء واستہ۔ شما چے گوشے انچو کہ اگر ما مروچی گپ بکنی غیر قانونی ٹرالنگ ء کہ تیاب دپی دمگا بلوچستان ء اگر بچاری تو باز مزنیں کساسے ء استے مارا گندگ کئیتی۔ انچو کہ شمئے کار و روزگار گوں ماہیگیری ایں، اے غیر قانونی ٹرالنگ ء سرا شمئے چے تحفظات اں؟ مئے تحفظات، جی شما ما منت ء گراں کہ وش نیوز ء کہ تحفظات ایشاں کہ مئے دانکہ دیمی زر ء بزی، دانکہ انگول ء بزی، اورماڑہ دیمی زر، اورماڑہ کوہ پشت، پدی زر، تاک، بل، سیکونی، اے سجیں جاگہ ہر شپ، ہر شپ وارنٹ والا، گجا والا استے موجود ایں۔ مئے ذریعہ معاش ہمے دا اورماڑہ ساحلی بیلٹ ء ہمے ماہیگیری ایں۔ اے مئے ماہیگاں تباہ کنگا، اشانا گجا گونے، اشانا وارنٹ گونے، کس کسانے ماہیگا گرگاں برگاں۔ اچھا، سیلانی صاحب، شما چے گوشے کہ محکمہ فشریز استی، اے جو ٹرالر ایں، اشانی خلاف ایکشن زورگا پرچا پد کنزی؟ ما محکمہ فشریز والا نا ٹیلیفون کنے، محکمہ فشریز والا ناودا جب مارا گوشاں کہ پلان نمبر مار دیاں، اے نمبر سرا، اے 50 سرا، 40 سرا، اے نمبر سرا گجا والا گجا، ما محکمہ فشریز والا نا حال احوال کنے، محکمہ فشریز والا راؤں شیدا وائٹ نے۔ مئے ناودا ہمودا موجود بیاں، کال کناں باقاعدہ ویڈیو بنائیناں، روان دے مئے سرا، ما جب شنا حال احوال کنے، گوشاں کہ ادا گجا والا و ہچ نے، اے ناودا دروگ بنداں۔ اچھا، اے پدا کایاں، ناودا نا دھمکی اوں دیاں، ناودا نی ماورا اوں براں، ناودا نشی دریا مئے گے، ما زر داتا، اے دریا ما باگ اتا۔ کجام ٹیما اے کاینت غیر قانونی ٹرالنگ کنگے واسطہ؟ کجام شپا کاینت اکثر یا کہ روچا کاینت؟ وارنٹ والا کاینت تارماہیا، تارماہیا کاینت وارنٹ والا کہ ماہکانی بی روشنائی بی شن ہما جو کسکسانی ماہیگ نظر نیایاں۔ تارماہیا کاینت وارنٹ جنا رواں اور گجو والا ہر شپ موجود، ہر شپ گجو والا موجود۔ اچھا واجہ، انچو کہ تو گوشگا تے استی بازیں علاقہ ان تہا اگر ما بچاری کہ سوشل میڈیا تہا ہم شی ویڈیوز وائرل آں، شما چی سرپد بئے کہ اگا مولانا صاحب اگر ما گوادرا بچاری کہ مولانا صاحب مستریں لوٹ استی ہمشی کہ غیر قانونی ٹرالنگ دارگ بہ بیتی۔ تو آ ٹیما کہ مولانا صاحب وتی اے جو احتجاج تا آ ٹیما ما چارت کہ اے حسابا نیا اور انو استی اشی تہا یک پارگی گیشی اتکگ، اشی چے سبب بوت کنا؟ اشی کہ مولانا صاحب ہمیں جو جہد جو مولانا صاحب زرتا، یہ ٹوٹل ماہیگیرانی جہد ہمیشہ کہ گجو والا پارگ ہوا، انی تو خیر گیشتر بھی بیانا کمتر نہ بیگا۔ اچھا، سیلانی صاحب، شمارا چی زانگ لوٹیں، انچو شمارا چنچو نائٹیکل مائل، چنچو کلومیٹر اجازت مقامی جو ماہیگیراں آیاں نا، اور ڈنا چی رجسٹرڈ جو ٹرالر کاینتی، آئینا چنچو کلومیٹر سر اجازتی شکار کنگ؟ مئے چہ لوکل ماہیگیر ہمیشہ تیاب کرا رواں، کسکسانے حدا رواں، دیر شت نہ کناں۔ لوکل آں جو آئینا استے وفاق ءَ چہ داتگی کہ 12 ناٹیکل میلا شما ہما دیم استے وتی گجا مافیا کنے، ہرچی کنے، 12 ناٹیکل میلا چہ ہما دیم۔ اے او تیابا تقریباً 2 ناٹیکل میل، 3، 4، 5 توکا ہی گجو کنگا۔ بلکہ دا مئے علاقے اورماڑے ہستے ہڈ گوٹ گوشنتے، ہڈ گوٹ تیاب دپا مئے کسکسانی حدا رواں، اسی شپا بیا کہ اے وتی بتیاں کشاں، لائٹ روک نہ کناں، تا گجوا جناں رواں۔ تیابا بالکل ہمیں گوشنت کہ روپنتے رونتے۔ تو اے انچو مزنیں کساسے استی جو ٹرالر آ، آ وہدے کہ استی 2، 3 نائٹیکل میلے سرا کاینتے اور اے ٹرالنگ کننتے، تو اشیا چہ زرا چنچو تاوانے، ماہیگے چکا تاوان بیا گئی؟ یہ مئے تاوان ایشے کہ یہ مئے پورے ما وتی بلوچستان ءَ گوشگاں، وتی پاکستان ءَ گوشگاں، پورے پاکستان معیشت دریا ءَ تباہ و برباد کرنے ہیں۔ مارا ہمچو تاوان ہے، باز سک باز تاوان ہے کہ ادا ماہیگیران کرا دگہ ذریعہ نہیں، ذریعہ معاش ماہیگیر ہیں، تو مئے ذریعہ تباہ کرنے، یہ ماہیگیر گروہاں کجا؟ اچھا، شمارا چہ کمو اے زانگ لوٹیں، چونکہ شما وت ہم ماہیگیری فیلڈ ءَ گوں ہمگرنچ ئے، شما چے گوشے کہ انچو 12 نائٹیکل میل ءِ اچھا، اگر ڈن ءَ اے ٹرالر ٹرالنگ بکننت، 12 ناٹیکل ءَ چہ ڈن، تو آیا شمئے ماہیگیری ءَ نقصان نہ رسیتی؟ آیا مئے ماہیگیری ءَ نہ رسی، آیا ڈیپ سی گوشاں، جہلیں دریا ءَ گوشاں ڈیپ سی، آ جہلیں دریا ءَ کہ اودا اشانی گجا بھی رست نہ کناں، اودا اے ماہیگ بھی گت نہ کناں۔ اچھا، ماہیگ استیں کڈے ڈیپ سی ءَ بھی ماہیگ وتی داں تیابا کہ وتی چک ءَ ہمے ایک ءَ یل دیگ ءِ واسطہ یہ آیاں تباہ و روپگاں برگاں۔ اچھا، واجہ ترا چی زانگ لوٹی، گجا نیٹ ءِ تہا شما چی گوشے کہ گجا نیٹ ءِ تہا ہما جو کسانیں پیدا بیوکیں مچھیاں آ ہم رونتی؟ مچھی آئی بلکہ باقاعدہ انچکیں ہمے جو انچ حساب ماہی نو کہ چک، ماہی جو چک دا، ای نشو نما، ایشی ءَ بالکل ختم کنا۔ گجا ہما چیزے کہ آ سمجھو یک لوگے ءَ تو یک روچے اگر تو مرو بے، آ لوگا ریک جمع بی۔ یہ لوگا تو ہر روچے کہ ریک جمع نہ بی، یعنی ایشی مثال ہمشے کہ ماہیگا ہر رو روپگاں برگاں۔ وائر نیٹ اور گجا نیٹ ءِ تہا چی فرق ہے واجہ؟ فرق تی ہمے روپگ ءِ حساب ءَ وائر نیٹ ایشیں کہ یک جاگہ گٹے جنتے، گٹے جنتے مچی ءَ ماہیگاں گندی کہ مچی ءَ ماہیگاں با۔ ہرچ ماہی کئیت پدا واپس در نئیت۔ ٹھیک واجہ، باز باز منتوار واجہ سیلانی بلوچ کہ مئے گونا گپ و حال کنگیا، سابق جنرل سیکرٹری ماہیگیر انجمن اورماڑا کہ مئے گونا گپ و حال کنگیا، گپ و حال شما دلگوش کو، چونکہ آئی گوشگے کہ استی غیر قانونی ٹرالنگ ءِ وجہ چہ چونکہ 12 ناٹیکل مائل سر آئی چہ ڈن استی اجازت استی، تو ایشی ءِ برعکس استی ما چاری کہ استی چونکہ سیلانی صاحب ءِ وتی ہم گوشگا کہ استی 2 ءَ چہ 3 نائٹیکل مائل ای جو مزنی مزنی ٹرالراں آ کاینتی وہدے کہ ادا ماہیگیری کننتی اور مزنی کساسی استی ماہیگیرانی شکار کننتی رونتی تو ایشی ءَ چی ہما جو پیدا بیوکیں ماہیگے نوک نوک پیدا بیتگیں یا تو گوشت کنے کہ مچھی ءِ ایکے آئیاں ہم روپا برنتی، چرشی سببا پورے استی زرا سمندر استی تاوان بیاگئے اور ماہیگیرے جو مقامی ماہیگیراں آیانی واسطہ ہچ نہ بچگئے۔ چونکہ ایشانی گوشگ ہم ہمشے کہ استے کسانی کسانی جو مچھیاں، آ 12 نائٹیکل مائل سرا یہ استے پمشکا ما ایشانی ہیر کنی تاکہ مزنی جو ماہیگے آ بیتے اور آئی شکار بکنتے، بلے اے غیر قانونی مزنی کساسیا جو یہ گجا نیٹ یوز کنگ بیتے تو ایشیا چی اے پورے زرا روپا برنتے اور ایشیا چی مارا ہچ نہ بچی۔ مئے گونا مشتاق بلوچ صاحب کہ مئے گونا گپ و حال کنتی، فشریز انچارج شکایتی سیل ءِ، آ مئے گونا گپ و حال کن۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ مشتاق صاحب، باز باز منتوار شمئے ٹائم دیگا۔ شما چی گوشے کہ گوستگیں بازیں روچا کہ محکمہ فشریز دعویٰ کنگئے، بلے ماہیگیرانی گوشگ ہمشی کہ انگتک ٹرالنگ کم نہ بوتگ تو گیش بوتگ۔ شما چی گوشے کہ کاروائی ءَ ابید ٹرالنگ پرچا گرودار بوگا نہیں؟ مئے کاروائی پراپر طریقے کنٹینیو ایں اور اما ہنو 3 ماہ تہا ٹوٹل تقریباً 21 ءِ کچا ہم غیر قانونی فشنگ ءِ ویسلز ہم ہم، یعنی ٹرالر، مئے وائر نیٹ۔ تقریباً ہنو ہمن جندا ہم ایک چیزے ہدایت ہم جاری کتا زیادہ اور مئے سیکرٹری صاحب جیسا کہ ہستیں، آئی ہم ہدایت ءِ سرا اور مئے ڈی جی فشریز ٹیٹ ہم مضبوطی اندازی کارائیں۔ اور تقریباً ہنو پسنی ءَ سے ٹرالر گرگ بوتا 3 ماہ تا اور جیونی ءَ ہم گرگ بوتا سے ٹرالر اور باقی ہفت وائر نیٹ اور ہشت وائر نیٹ اورماڑے اور پسنی ہم گرگ بوتا۔ اچھا واجہ، انچو کہ شما گوشگا استے، بازی جاگہ چہ شما اے ٹرالر کہ غیر قانونی شکار کنگا بوتگا، آ شما شانی خلاف شما ایکشن زرتا۔ آیا شانی ٹرالر شما ضبط کتا؟ پرچا کہ یک تاثرے ہمشی، مردمانی گوشگ ہم ہمشی کہ استے، محکمہ فشریز وہدے کہ کاروائی کنتی، ٹرالر ءَ گرنتی اور پدا یلے دینتی، کوئی کاروائی کنگ نہ بیتی، سزا شما چی دیتا شانا؟ جی نہ، اے وڑ نہ انت۔ گپ ایش انت کہ ٹرالر کہ گرگ بی مکمل طور ءَ ہما آئی خلاف ءَ ایف I R کنن، چاہے وائر نیٹ بی، چاہے ٹرالر بی بیت، اور ایشی کیس روتیں عدالت ءَ۔ ایشی واسطہ پدا ہما ہم آئی او جیسے کہ ہمیں انسپکٹر ہستیں، ایز اے مدعی ہم کار کنن گوا، ہر یک کیس ءَ کہ ایف I R کنن بنتی عدالت ءَ، عدالت ءَ ہم ایشی 3، 4 ماہ سزا ہیں۔ اے ٹائم ءَ پدا آ جوڈیشری کہ بیت ہیں تو عدالت ءِ تہا گندگ ءَ ہما ہستی آئی ججمنٹ کیت ہیں، آرا کنفسکیٹ یعنی ضبط کنگ بی یا ضبط بیت ہیں یا ریلیز کنگ بیت، شہ عدالت ءِ پاندا ریلیز بی۔ اچھا واجہ، انچو کہ شما شکایتی سیل انچارج، شمارا چی زانگ لوٹے کہ گوستگیں یک ماہیا چی غیر قانونی ٹرالنگ ءِ حوالے چی شمئے کرا چنچو شکایت رستا؟ ہاں، شکایت خیر ہمیں مانیٹرنگ سیل قائم کرتا ای بابت ءَ، ہمیں مانیٹرنگ سیل ہم 24 آورز فنکشنل ایں، ادا کوئی بھی یک شکایت ماہیگیری ءِ کہ اما ہما ایریا ءِ جی پی ایس پوزیشن لوکیشن ہم معلوم کنیں شاہی اور رجسٹر بھی ادا، پدا اما ہما جی پی ایس پوزیشن ءِ سر فوری طور ءَ وتی پیٹرولنگ ٹیم ہما ایریا ءَ دیم دینت، آ فوری کاروائی کنت اور آرا انشاءاللہ یا گیپت کاری یا آ جہیشی گندی۔ انگت تک شمئے کرا کوئی شکایت نہ رستہ غیر قانونی ٹرالنگ ءِ حوالے ءَ چہ؟ نہ، شکایت کیت ایں۔ اما ہنو تقریباً 3، 4 روچ ساری اما دو وارنٹ والا ہم اورماڑے ایریا شکایت اما گپتگ انت۔ اور فی الحال کوئی اے وڑیں شکایت نہ بوتا کہ آ ایریا ءَ 12 ناٹیکل میل ءَ بوتی، پرچا مئے بلوچستان فشری آرڈیننس ءِ مطابق ہوتا کہ فشریز پیٹرولنگ ٹیم رو کاروائی کن، آ 12 ناٹیکل میل حدود ءِ تہا کاروائی کن، 12 ءَ ڈن مئے نہ ایں۔ آ 12 ءَ ڈن کہ اوشتاتا اودا اما نہ ریں، اودا مئے حدود نہ ایں۔ اچھا واجہ، شما چے گوشے کہ سوشل میڈیا ءِ تہا ما گندے استے غیر قانونی جو ٹرالنگ کنگ بوگا، ایشانی ویڈیو استے، یک پارگی استے شنگ بوگا۔ ماہیگیرانی گوشگ ہمشے کہ ٹرالرانی تہا کمی نیتکگ، شما چے منظم طریقے ءَ چے شما کاروائی کنے تاکہ اے جو غیر قانونی ٹرالنگ ءِ آئی ءِ باقاعدہ دارگ بہ بی؟ گپ ایش کہ ما 24 آورز ہم وتی گشت کنٹینیو کرتا۔ ہنو مئے ادا پی او ایل سک زیادہ بحران ایں۔ ہر ٹیم، ہمے جیسا کہ فرض کن من ترا گپے جناں کہ ہمے ٹیم کہ ہستن، اورماڑی ہمے دو ٹیم انت، پسنی ہمے دو ٹیم انت، جیونی ہمے دو ٹیم انت، اور باقی سوریں، پیشوکان ایں، گوادر ایں، ادا ہم ہمے ٹیم دو دو ہستیں مقرر ایں۔ بلے گپ ایش ایں کہ 24 آورز ہمے گشت کنٹینیو بوت نہ کنگا ایں۔ ہمر پی او ایل ہنچو زیادہ بحران ایں کہ پر ٹیم ہمے خرچہ پر ڈے، پر ٹیم پر ڈے 50,000 ایں تک۔ اور ہنو ہمے 4 ماہ بجٹ صرف 7.5 لاکھ ایں۔ تو اے 7.5 لاکھ تقریباً 10، 15 روچ گیشتر، یعنی کنٹینیو بوت نہ کنت۔ اے گوشتی تیں تو شمی وجہ ءَ کہ مئے پیٹرولنگ ٹیم زیادہ متاثر انت اور پیٹرولنگ ہم باز مئے متاثر ایں۔ بلے بازتریں ماہیگیرانی گوشگ ہمشی کہ استے شپ ءِ تہاروکی ءَ کاینت جو مزنیں ٹرالر ءَ آ غیر قانونی شکار کناں رونت۔ شما ما اے چونکہ غیر قانونی ٹرالنگ ءِ اگر گپ بکنیں تو ما چاریں کہ یک دہکے ءَ چہ برجاہ ایں، اے انوگیں گپ نہ ایں، باز کوہنیں جیڑہ ایں۔ چونکہ مولانا ہدایت الرحمان کہ آئی ءِ جو دھرنا ایں، آئی ءِ جائز، چونکہ آئی ءِ مستریں لوٹ ہمیش ایں کہ غیر قانونی ٹرالنگ ءَ دارگ بہ بنت اور مقامی روزگاراں یعنی روزگار برسیت۔ شما چے گوشے کہ یک وہدے کہ مولانا سراپا احتجاج ءَ آ ٹیم ءَ ما چاریں کہ استے غیر قانونی ٹرالنگ ایشی بارے ءَ ماہیگیرانی انچو تحفظات نیست ءَ، بلکہ آئی تہا کمو کمی اتکگ ات۔ بلے مولانا ہدایت الرحمان صاحب وہدے کہ گرگ بیت جیل ءَ، شمارا چہ سر زانگ لوٹیت کہ اے غیر قانونی ٹرالنگ ہما پیم برجاہ یا کہ ایشی ءَ چہ کمو کمی اتکگ؟ بچا، فشریز ڈیپارٹمنٹ ءِ حد ءَ انچی کہ آئی محدود وسائل ہست انت۔ تو آ کاروائی کنگ ءَ انت۔ محدود وسائل مطلب ایش انت، جیسا کہ ہمے بوٹ، ہمے بوٹ ءِ تا، اسپیڈ بوٹ ءِ تا لمٹ مئے پیٹرولنگ اسٹاف ءِ پنچ انت۔ صحیح؟ پس سجہیں شپا اے گونڈیں بوٹ ءَ بزوری سمندر ءِ تا بوتی، آئی واسطہ سک باز مشکلات بیت انت۔ اور ٹرالر کہ ہستیں، یک ٹرالر ءِ تہا تقریباً 30 اور یک وارنٹ ءِ تہا تقریباً 80 آئی نفری انت۔ یعنی کریو پرسن، ہم گوشن، کریو پرسن ایک موجود ہیں۔ اور ہمیں پیٹرول بوٹ کہ روت ہیں، شپا سجن شپا یعنی ادا وقت نہ کن، تو ہمیں وجہ آ کہ ہما اسٹیبلش جاگہ کہ ہستیں، دریائے کنارہ شور، اودا کوئی بھی اگر کمپنی رسی، اب فوری طور رو کاروائی کرتے، آر گیت تو کاری۔ واجہ، فشریز ءِ بارے اگر ما گپ بکنیں، فشریز ءِ کاروائی ءِ دائرہ اختیار چنچو نائٹیکل میل ہے کہ چنچو نائٹیکل میل ءِ سرا روتی کاروائی کنتی؟ 12 ناٹیکل میل ہیں، 12 ناٹیکل میل ڈن پدا وفاق ءِ گیں۔ اور دومی گپ ایش ہیں کہ موسٹ امپارٹنٹ چیز ہیں گن بوٹ۔ ہر دی مئے حد ءَ گن بوٹ بھی، گن بوٹ ہنچیں بوٹے آئی سائز تقریباً 45 سے لے کے 50 فٹ ٹائم تک ہر دی آ ہم مئے حد ءَ بہ بنتے ہیں، دو اما گڑا فوری طور صحیح یعنی 100% ما گوشاں شیورٹی دین کہ اما کنٹرول کنم الیگل فشنگ ءَ۔ من پھر یو کٹاریں گے الیگل فشنگ، اشتا وارنٹ کہتے ہیں اور ساتھ ساتھ ٹرالر کہتے ہیں۔ اور دومی گپ ایش کہ ہنو مئے سیکرٹری صاحب ہم ڈیمانڈ ساتھ داتا اور ڈی جی صاحب کہ ماری، یعنی مارا ٹوٹل سات گن بوٹ بدے اور مارا پی او ایل منتھلی ہر یک اسٹیشن یارا 1 کروڑ تقریباً بدے۔ گڑا نو انشاءاللہ ما فوری طور فل کنٹرول کنن کہ کوئی بھی الیگل فشنگ نہ بیت ان چیزیں۔ باز باز منتوار مشتاق بلوچ صاحب، وتی قیمتی وقتا چہ مارا ٹائم دیگ ءِ واسطہ۔ اے ڈی فشریز انچارج شکایتی سیل مئے گونا گپ و حال کنگے مشتاق بلوچ صاحب، آئی گپ و حال شما دلگوش کو چکے، یہ گوشگی استی ما اے حوالہ چہ استی بازیں اقدامات محکمہ فشریز نیمگا چہ زیرگ بوتگ، بازیں جاگہ نام داتی کہ ادا استی جو ٹرالر گرگ بوتگاں، آ ہم استی غیر قانونی فشنگ ءَ جو گرگ بوتگاں، آئی ءَ ہم فشریز ءِ محکمہ ءَ کاروائی کتگ و اے ٹرالر قبضہ ءَ زرتگ اور چونکہ آئی ءَ گن بوٹی ہم لوٹ کو کہ اگر گن بوٹ مارا دیگ بہ بیت تو ما گیشتر استی مکمل وتی جو منظم طریقہ ءَ چہ جو کاروائی آئی ءَ کت کنیں اور ما ماہیگیرانی تحفظاتاں دور کنیں۔ وہد اتکگ ادا یک گونڈی بریکی، بریک ءَ چہ پد اسٹوری لائن 360 ءَ پدا کنٹینیو کنیں۔ یک برے پدا وش اتک گوشی شمارا اسٹوری لائن 360 ءَ۔ انچو کہ مئے گپ و حال بوگ ءَ گوادر و آئی ءِ کش و گوری جو تیاب دپی دمگاں اودا غیر قانونی ٹرالنگ ءِ حوالے ءَ چہ، تو غیر قانونی ٹرالنگ یک مزنیں کچے ءَ کنگ بوگ ءَ اور ایشی تہا روچ پہ روچ گیشی کنگ بوگ ءَ، وہدے کہ محکمہ فشریز ءِ نیمگ ءَ چہ دعوی ہمے کنگ بوگ ءَ کہ ما اے غیر قانونی ٹرالنگ ءِ باقاعدہ استی ایشانی خلاف ایکشن زورگ ءَ اور ایشانی خلاف اے جو ٹرالر ءَ ضبط کنگ اور ایشاناں ایف I R king ءَ۔ تو مئے گونا مزید گپ و حال کنگ ءِ واستہ نیشنل پارٹی ءِ راہشون آدم قادر بخش صاحب گوں ما گپ و حال کن کہ آئی ءِ بازیں جاگہ ءَ ما چاریں کہ اخبارات بہ باں، سوشل میڈیا پلیٹ فارم بہ بی، آئی ءَ ماہیگیرانی حقوق ءِ حوالے ءَ چہ باز توار برز کتگ۔ آئی گونا گپ و حال کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ باز باز منتوار ٹائم دیگا۔ ما اگر گپ بکنیں، واجہ پروگرام ءِ تہا شمارا وش اتک کنیں اور ما گپ کنگے غیر قانونی ٹرالنگ ءِ حوالے ءَ چہ۔ غیر قانونی ٹرالنگ ما چاریں مزنیں کچے ءَ استی گیشی اتکگ اور شمئے ہم مختلف جاگہ ءَ بیان شے سرا پیداک اں اور شمئے چونکہ وتی تعلق ہم نیشنل پارٹی ءَ، تو نیشنل پارٹی ءَ اگر گپ بکنی تو یک وہدے ءَ کہ ڈاکٹر عبدالمالک بلوچ سروزیر اں، آ ٹیم ءَ ہم ما چاریں کہ استی غیر قانونی ٹرالنگ ءَ گیشی بوتگ اتاں۔ تو شمارا چہ جست کنیں کہ آ ٹیم ءَ چے کساس ءَ ٹرالنگ کنگ بوتگ اور انوں اشانی تہا چے فرق ایں؟ میں کہ ڈاکٹر مالک صاحب، ڈاکٹر مالک صاحب 6 ماہ ءَ یہ منسٹری بوتا، فشریز ءِ۔ ہما ٹائم ءَ کہ منسٹر لگا، ڈاکٹر صاحب ءِ ٹائم ءَ کہ آ بالکل کنٹرول بوتا۔ آئی ءِ تاریخی گواہ میں فشریز وقت بالکل کنٹرول بوتا اور ماہی گیرا حمایت ءِ بیان بھی جاری بوتا۔ واجہ ما چاریں کہ باز کوہنیں جیڑہ ایں، ایشی پورا گیش و گیوار کنگ نہ بوگ ءَ۔ ایشی بنیادی وجہ چے بوت کنت کہ غیر قانونی ٹرالنگ ءِ خلاف استے مکمل صفایا چیا کنگ نہ بوگ ءَ؟ ایشی تو بچا مزنیں آشتی ضروری انوال ہے کہ یہ 93، 92 ءِ دہائی ءَ شروع بوتا۔ ایشی توکا مختلفیں گروپ استگاں، مختلفیں ادارہ مردم بھی مانن کہ مئے فشریز ءِ خاص کر کہ گونا آ است، یہ انچیں ضروری کہ ایشی نہ آڈٹ بھی، نہ جست بھی، نہ پرس بھی، کیونکہ یہ مئے دریا تباہ کنگ آیاں، ماہی گیر ءَ بے روزگار کنگ آیاں۔ او است ادا لکھ و 50,000، 50,000، 80,000 روپے بھتہ جوڑ گیا۔ تو یہ وجہ کہ مزنیں ضرورے انوالے ہما مردمانی کہ یہ ادارہ توکا انوالا، وہ آہاں گوں ماہی گیر گوں ما ہچ وڑیں وابستگی نیست ہے۔ آ نزاناں ماہی گیر ءِ تکلیف ءَ، ماہی گیر ءِ درد ءَ، تو آ معاملہ ءِ سرا مزنیں پیسہ رسیت کہ آ نزاناں کہ ما اربانی وتی ماہیاں دیگا آں پہ کروڑانی واسطہ۔ ما تو 00% ءِ توکا ما اے وڑیں دھندا کنگا۔ اچھا، واجہ چونکہ محکمہ فشریز ءِ گوشگ ہمشے کہ محکمہ فشریز گوشی کہ مئے جو دائرہ اختیاری آ 12 نائٹیکل میل ایں اور 12 نائٹیکل میل ءَ چہ ڈن استے وفاق ءِ گورا روتی تو اودا ٹرالراناں اجازت استے۔ اگر 12 نائٹیکل میل ءَ چہ ڈن اگر کسے ٹرالنگ کنتے تو آیا ماہیگیراناں کوئی اعتراض نیستے، آ کت کننتے، ماہیگیراناں کوئی تاوان نہیں؟ چونکہ بلوچستان ءِ ہما حدود ءَ 12 ناٹیکل میل ہے، بلے چونکہ یہ وقت آؤگ ءَ اشانا شکار نہ ملیت، نہ کہ آہانی جال کہ برجا است، آ زمین ءَ نہ رسیت نا۔ شکار دو قسم ءِ بیگ ءَ، یک شکار بیگ ءَ سبزر ءِ ہما جاری وائرنیٹ گوشاں، آ سبزر ءِ ماڑی گیت۔ ہما کہ ماہی سبزرا کہ روگا آئی ءَ را استیں ہمے کمیت، دومی برجا کیت، برجا کہ استیں 12 نائٹیکل میلا کہ آتل، آ زمین ءَ سک نہ بیت آئی برجا، کہ آئی زمین ءَ کہ سک نہ بیت، آ استیں آ وڑا شکار کت نہ کن۔ اے اکثر کہ بیشتر کاینت، زمین ءِ، دریا ءِ لمب ءَ کاینت، یک تو کہ پیداوار باز انت، اے اکثر تو بچار ایشی توکا انگول علاقہ ملان کننت، دومی تئی اورماڑہ کوپش کننت، اورماڑہ بکولا، کلمتا، او زرینا، او مالبندنے، ٹھیک واجہ، ٹھیک، ٹھیک۔ باز باز منتوار ٹائم دیگ ءِ واسطہ آدم قادر بخش صاحب۔ مئے گون ءَ نیشنل پارٹی راہشون آدم قادر بخش صاحب گوں ما گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ مروچی مئے اسٹوری لائن 360 ءِ پروگرام بوتا غیر قانونی ٹرالنگ ءِ حوالے ءَ چہ کہ ما چاری کہ بازیں دہک ءَ چہ غیر قانونی ٹرالنگ کہ ایشی برجاہ ایں اور ایشی تہا روچ پہ روچ گیشی آنی، وہدے کہ محکمہ فشریز ایکشن ءَ کئیت تو اے ٹرالنگ ءِ تہا کم ءُ باز استے کمی کنت۔ لیکن ایشی برعکس استے ما چاریں کہ انو محکمہ فشریز کہ گوشگ ءَ ایں، ما بازیں دعویٰ کنگ ءَ ایں کہ محکمہ فشریز استے بالکل بروقت استے اے غیر قانونی ٹرالر اشانی خلاف ایکشن زورگ ءَ اور اے ٹرالرانی ایف I R king اور اے ضبط قبضہ کنگ بوگ ءَ۔ لیکن اودے جو مقامی ماہیگیر آں، آ گوشگ ءَ آں کہ استے شپ ءِ تہاروکی بہ بی یا کہ روچ ءِ رحمانی بہ بی، غیر قانونی ٹرالنگ ءِ تہا استے کوئی کمی کنگ نہ بوتگ۔ اے جو مزنیں ٹرالر ایں، اشانا یک انچیں نیٹے گونے، گجا نیٹ، کہ اے کسانیں جو ماہیگ آں، آیانی نسل ءَ تباہ و برباد کنگ ءَ آں۔ اور چونکہ بازیں گلانی نیمگا چہ اے خدشات و تحفظات کنگ بوگ ءَ، سیاسی گل بہ بنت، چوشاں مستریں، جو ما گوشت بکنیں کہ مولانا ہدایت الرحمان صاحب، آئی ءِ ہم لوٹ ہمیشی کہ آئی ءَ بازیں دھرنا داتگ ات اور اے دھرنا ءِ مستریں لوٹ ہمے بوتگ کہ اے جو غیر قانونی ٹرالنگ ءَ آ دارگ بہ بیت اور اے جو ٹرالرانی خلاف باقاعدہ ایکشن زورگ بہ بیت، پرچا کہ آیانی گوشگ ہم ہمیشی کہ استی ٹرالرانی خلاف وہدے کہ حکومت ءِ نیمگا چہ یک پریشرے روت، محکمہ فشریز ءَ یک پریشرے روت تو آ ایکشن زوریت اور ماہیگیرانا ہمے دیما آرگ ءِ واستہ کہ ماہیگیر استے خاموش بنند انت، وہدے کہ اے ٹرالرانی خلاف کوئی ایکشن زورگ نہ بوت اور آیانا پدا لہتے روچ ءِ تہا بری کنگ بینت، یعنی ٹرالر آیانا دیگ بیت اور ٹرالر کوئی قبضہ کنگ نہ بوت، آیانی خلاف ایف I R ہم کنگ نہ بیت اور مئے کرا صرف ہمے گوشگ بیت کہ آ ایف I R ہم کنگ بوتگاں اور قبضہ ہم زورگ بیتاں، لیکن راستی اودے مقامی ماہیگیرانی مطابق راستی شے برعکس ایں۔ شی خلاف ہچ گامگیج زورگ نہ بوگ ءَ۔ محکمہ فشریز کہ وہدے کہ ایکشن ءَ کئیت اور آئی ءَ پریس کانفرنس کنت تو وائر نیٹ جو کسانیں لانچ ءَ وائر نیٹ آئی ءَ استی زوریت، پرچا کہ آئی ءِ رسائی صرف ہمودے تک بیت اور آ استی ڈام سونمیانی، چونکہ ذرائع مطابق ڈام سونمیانی اور آئی ءِ کش ءُ گوری جو دمگ ءَ اودا چہ کاینت۔ وہدے کہ مزنیں مزنیں ٹرالراں آ سندھ ءِ اے دگہ دمگا چہ کاینت اور سندھ ءَ چہ رجسٹرڈ، چونکہ گوستگیں روچا یک رپورٹے ہم رجسٹرڈ ءِ حوالے ءَ چہ، رجسٹرڈ جو ٹرالر آیانی حوالے ءَ چہ دیما اتکگ ات کہ 1600 اور بنشون ءِ گوشگ ہمشی کہ 1600 ہزارانی تعداد ءَ، بلکہ ایشی ءَ چہ ہچ وڑی کمی نہیں۔ وہدے کہ اگر ما ایشی 2013 اور 2014 اگر گپا بکنی تو آ ٹیم استی 2000 ءِ قریب بوتگ ات۔ تو انو استی ٹرالرانی تہا رجسٹرڈ ٹرالر جو ہستاں سندھ ءِ، آیانی کچ و کساس بازی اور غلط رپورٹنگ کنگ بوتگ ات۔ اودے مقامی ماہیگیرانی گوشگ ہمشی، تحفظات ہمشی کہ جو رجسٹرڈ جو لانچ ءَ آیانی تعداد 1600 نہیں، بلکہ ایشی ءَ چہ باز گناہی زیادہ ایں۔ اور چونکہ گوشگ ہمے بوگ ءَ ماہیگیرانی نیمگا چہ جو وائر نیٹ لانچ ءَ، کسانی کسانی لانچ ءَ آیانی خلاف کہ ایکشن محکمہ فشریز زیریت تو مزنیں ٹرالر کہ شپ ءِ تہاروکی بہ بی یا روچ ءِ رحمانی بہ بیت، دریا ءَ روپگ و صفا کنگ ءَ آیانی خلاف ہم ایکشن زورگ بہ بیت، بلے ایشی ءِ پشدر ءَ مزنیں مزنیں مافیا ہستاں اور وفاق بہ بی یا حکومت بہ بی، آ استی خلاف ایکشن زورگا قاصر آں۔ اسٹوری لائن 360 ءِ پروگرام ءِ وہد بوتگ ہلاس، نوں منا بنش بخش ءَ بدیت اجازت، اللہ میاریں۔